بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ وکیلاں ناشرکاری ءِ ہلاپ ءَ وتی جان ندر کتگ۔ مئے اسکول، کالج ءُ آمیدگس آباد ءَ، بلے ناشرکار ہلاس بیتگاں۔ منی مدامی واہش بیتگ کہ ما وکیل ءَ گوں گند ءُ نند بکناں۔ دالبندین ءَ پولیس ءَ چیریں ہالے سرا یک لوگی ءَ چاپہ جتگ، دو نیمگی تیرگواری ءَ دو اہلکار بیران، جبکہ یک ارشکارے ہم بیران بیتگ۔ ڈی ایس پی ءَ ہوار سپاہی ٹپی بیتگ۔ پولیس ءِ پسہی کاروائی ءَ ارشکار جنگ بیتگ ءُ دومی ٹپی بیتگ۔ گوادر چیمبر آف کامرس ءِ ڈل ءِ چابہار فری زون ءِ سی ای او ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ دو نیمگی کمک ءِ سرا تفصیلی گپ تران بیتگ۔ چابہار فری زون ءِ دفتر ءَ گوادر چیمبر آف کامرس ءِ وفد ءُ ایرانی حکام ءِ نیام ءَ ہاسیں نشست بیتگ۔ آئی تہا بندرگاہ ءُ دمگانی نیام ءَ اقتصادی کمک، سرمایہ کاری ءِ دیمروی ءُ سیمسری بیپار ءَ شاہگان کنگ ءِ درگت ءَ جتاہیں امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اے نیام ءَ اے گپ ءِ سرا تپاک ہم کنگ بیتگ کہ یک چابہار گوادر ہمگرنچی کوآرڈینیشن کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، زرعی پڑ ءَ جوانیں ٹیکنالوجی ءِ دیمروی مئے ترجیح۔ مزن وزیر ءِ چیردستی ءَ زرعی پڑ ءَ اصلاحات ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ زرعی خود کفالت ءِ حصول ءِ واستہ زراعت ءِ پڑ ءَ جوانیں ٹیکنالوجی، معیشت ءِ زون ءَ دیمروی المی ایں۔ پاکستان زرخیز زمین، قابل زرعی ماہرین ءُ محنتی کسان ءَ چہ مالا مال ایں۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ اعتراف کتگ کہ پاکستانی پاسپورٹ ءِ وہد ءَ تیوگیں دنیا ءِ درست ءَ چہ کم درجہ ءِ سر ءَ ایں۔ قومی اسمبلی ءَ پاکستانی پاسپورٹ ءِ درجہ بندی ءِ درگت ءَ تفصیلات پیش کنگ بیتگ۔ وزارت خارجہ ءَ گوشتگ، پاکستانی پاسپورٹ ءِ سرا 35 ملکانی ویزا فری رسائی رسنت۔ وزیر پارلیمانی امور ڈاکٹر طارق فضل چوہدری ءَ گوشتگ کہ جب وتی ہی پاکستانی ڈن ءِ پارلیمان ءَ وتی ملک ءِ ہلاپ قرارداد منظور کنیناں، گڑا پاسپورٹ ءِ ہمے حال بیت۔ سفارتی محاذ ءِ سرا بھارت ءَ مزنیں جھٹکے لگتگ، جبکہ ورلڈ بینک ءَ سندھ طاس معاہدہ ءِ درگت ءَ واضح موقف داتگ۔ رپورٹ ءِ ردا بھارت ءَ پہلگام فالز آپریشن ءَ پد یک نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ معطل کنگ ءِ جار جتگ۔ ورلڈ بینک ءَ واضح جار جتگ کہ سندھ طاس معاہدہ یک نیمگ ءَ چہ معطل کنگ نہ بیت۔ ورلڈ بینک ءِ صدر اجے بنگا ءَ سی این بی سی ءَ انوگیں بیان ءَ گوشتگ کہ معاہدہ یک نیمگ ءَ چہ معطل کنگ ءِ ہچ شک ایشی ءِ تہا ہوار نہ انت۔ کراچی ءِ جتائیں دمگاں لین ءُ آپ ءِ عدم فراہمی ءِ سرا شہری برانز گپتگاں۔ کراچی ءِ دمگ شارع فیصل ءَ صدر تھانہ ءِ نزیک ءَ شہریاں آپ ءُ لین ءِ عدم فراہمی ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءِ نیام ءَ شارع فیصل ءِ دوئیں ٹریک ٹریفک ءِ واستہ بند کتگ۔ ہمے وڑا پی آئی بی کالونی، انچولی بلاک 20 ءَ ہم شہری آپ ءُ لین ءِ بندش ءِ سبب ءَ دگ ءِ سرا اتکگاں۔ دومی نیمگ ءَ کراچی ءَ آپ ءِ بندش، ہائیڈرینٹ ءُ ٹینکر آپریٹر ءِ ہلاپ پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مسلم ممالک غزہ ءِ معاملہ ءِ سرا وتی کرد ادا کنگ لوٹی۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ بھارت ءَ شہری آبادی ءِ سرا ارش کتگ، پاک فوج ءَ بھارتی گرور ہاک ءَ ہوار کتگ۔ بھارت ءَ اگاں کسے مددگار ءُ ساتھی بوتگ گڑا اسرائیل بوتگ۔ اسرائیل ءُ بھارت یکاں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ پہلگام ویل ءَ پد کشمیریانی لوگ ہم پروشگ بیتگاں۔ مودی سرکار کا شاید یہ خیال تھا کہ پاکستان ایک ترنے والا ہے، اور جو اس کی ایروگنس تھی، جو اس کا تکبر تھا، وہ تکبر جس بہادری کے ساتھ افواج پاکستان نے اس تکبر کو خاک میں ملایا ہے۔ بلوچستان کے لوگ آپ کے مشکور ہیں۔ میں بحیثیت بلوچ یہ سوال ایک بار پھر بلوچوں کے سامنے رکھنا چاہتا ہوں کہ یہ ایک لاحاصل جنگ کی طرف آپ کو دھکیلا گیا ہے۔ ایک لاحاصل جنگ میں جس طرح معصوم لوگوں کا قتل و غارت کیا گیا، یہ کہیں پر حقوق کی جنگ نہیں ہے۔ ہندوستان کے ایما پر عام لوگوں پر یہ جنگ مسلط کی ہوئی ہے۔ اس جنگ کا اینڈ جو ہے وہ یقیناً ریاست پاکستان کی فتح ہے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ہندوستان ءَ پراکسی گوشاں، پرچا کہ آ بلوچستان ءَ ناشرکاری کنگ ءَ، بلوچستان ءِ حقانی جنگ نہ ایں، وتی لاپ ءِ جنگ ایں۔ بلوچستان ءِ مردماں فیصلہ کتگ کہ آ تپنگ ءِ زور ءَ کسی نظریہ ءَ وتی سرا مسلط نہ کناں۔ پاکستان فوج ءَ جوانیں وڑ ءَ دژمن پروش دات ءُ اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد ہندوستان ءِ مقابلہ ءَ مئے فوج ءِ جوانیں سوبمندی ایں۔ سروزیر بلوچستان ءُ ایم پی اے عبید گورگیج ءَ سریاب ریلی ءِ نیام ءَ تراک ءِ قیمتی جانانی ضیاع ءِ سرا شہداء ءَ چہ اظہار یکجہتی کتگ ءُ ٹپیگانی عیادت کتگ۔ سروزیر بلوچستان ءَ ایم پی اے عبید گورگیج ءِ ہمراہ سول ہسپتال کوئٹہ ءِ ٹراما سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ دوئیں راہشوناں ویل ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ یقین داتگ کہ ناشرکاری ہلاپ جدوجہد گیش شدت ءَ گوں برجاہ بیت۔ کوئٹہ ءِ سریاب روڈ تراک ءَ یک دگہ ٹپی مردم بیران بیتگ۔ آئی ءَ پد تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ دو ءَ سر بیتگ۔ زانگ بہ بیت بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ سریاب روڈ ءَ منیر مینگل روڈ ءِ نزیک ءَ یک زوردار تراکے بیتگ۔ تراک ءِ آسر ءَ دو مردم بیران جبکہ 10 مردم ٹپی بوتگ۔ کوئٹہ تھانہ خالق شہید ءِ ایریا ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران بیتگ۔ بیران بوتگیں مردم پجار انگت ءَ نہ بیتگ، لاش سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، بلوچستان ءَ ہندوستانی ناشرکاری ءِ ثبوت موجود اَنت، جعفر ایکسپریس ارش ءَ ہندوستانی ہوار بوتگ، پاکستانی فوج ءَ گوں بہادری ءَ دژمن پروش داتگ ءُ 1971 ءِ بیر گپتگ اَنت۔ پاکستان فوج ءَ دژمن ءِ ہلاپ سوبمندی ءَ مراد بات دیاں، اگاں دژمن ءَ پاکستان ءِ ڈیمانی سرا ارش بکتیں، ما بگلیار تباہ کتگ ات۔ مزن وزیر پاکستان شہباز شریف ءُ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتھرس ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، جنوبی ایشیا ءِ کش ءُ چیل ءِ جاور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ مزن وزیر شہباز شریف ءُ یو اے ای ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءِ نیام ءَ ٹیلی فونک گپ ءُ تران بوتگ۔ یو اے ای ءِ سفارتی کوشست ساڑتگ اَنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان خطہ ءِ امن ءِ واہشمند اِنت۔ پاکستان ءُ بھارت ءِ ڈائریکٹر جنرلز آف ملٹری آپریشنز، ڈی جی ایم اوز ءِ نیام ءَ سیمی ہاٹ لائن رابطہ بیتگ۔ اے نیام ءَ دوئیں فریقاں تازہ زمینی جاورحال ءِ درگت ءَ تفصیلی تبادلہ ہیال کتگ۔ پاک فوج ءِ ڈی جی ایم او میجر جنرل کاشف عبداللہ ءُ بھارت ءِ ڈی جی ایم او لیفٹیننٹ جنرل راجیو گھائی ءَ لائن آف کنٹرول ءِ سرا سیز فائر ءِ محکم ایر کنگ ءُ اولی رابطہ ءِ نیام ءَ طے کتگیں اسٹیٹس ءِ جوڑ کنگ ءِ سرا تپاک کتگ۔ قومی اقتصادی کونسل ایکنک ءَ 355 ارب کلدار چہ گیش نو دیمروی ءِ منصوبہانی منظوری داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءِ چیردستی ءَ قومی اقتصادی کونسل ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ اے منصوبہ ٹرانسپورٹ، توانائی، تعلیم، آبی تجارت، سیاحت، قدرتی آفات ءَ پد بحالی۔